أختنا سيما من بجاية تحدثت عن قتل. القتل غير العمدي، يعني. لقطة، يعني. القطة، قال لك قطة خرجوها لل couloir. خرجوها لل couloir، وبعدين في هذا الشتاء، طبعًا هذه الأيام الباردة، وبعدين لقاوها ماتت. نقول لك يا بنتي نسيمة، أوها ربي، tamcict, lqiṭṭa tesɛa azal. Di tcerɛit-nneɣ, ccreɛ Rebbi subḥanu, كما أعطانا أحكام لحماية الإنسان، هناك أحكام لحماية الحيوان. النبي عليه الصلاة والسلام في الحديث المعروف: "دخلت امرأة النار في هرة ربطتها". هو هرة، هرة عندها قيمة في شرع ربي سبحانه عز وجل. إذا واحد دارها بطريقة عمدية، النبي عليه الصلاة والسلام قال لك هذه ما عطت لها تاكل، ولم تطلق سراحها لتأكل من خشاش الأرض. أما أنتم درتوها هكذا، بعتوها في ال couloir، طبعًا ال couloir راهي في البيت، وما عندكمش قصد إيقاع هذا الأذى بها، ما عندكمش هذا القصد، فبالتالي لا حرج. ولكن باش واحد يعني يطمئن قلبه، يتوب بينه وبين ربي سبحانه، ولا شيء عليه، يعني ما عنده لا كفارة ولا دية وما كان ولا شيء. إن شاء الله. يعني كسر لي وليم، ولاش كفارة، ولاش الدية، ولاش يقيح يشون كل يوم يرس سيدي ربي، سيدي ربي سمحي فين خدمة، إلها خاطر ولا تسقي النفس ساعة الروح ذا كان، ولكن السعرة يعني محسوب الدية الكفارة فتقوض ولاش الخوف.